መልክታን በይዘት ንጾደ ሃይ እመብርሃንዮ አድ አዶናይ አይስጉምንዮ እግረይ በዘይባአኺ አየሰንፍስም በዘይነው ሃትናትኪ አይስጉምንዮ እግረይ በዘይባአኺ سلام سلام فتواتن كبرانن عمل العالم تركو نشانالي بيتساب كمي تخانو كل سلام اكزابير مسكن بوغني سلامي نسخاتكم ون ببسلكم هو سلامكم بزحت ركبلالي بعلتمو لتصفايا نقعدما ناو شانالي بسلام مزاخم نيلو معنتي فيديو نازخون كعا كم تلمود على تاو شرفي بزالي معراقا ويكعا بحاولا إلوون بنا إثيوبيا نقد بانكي كومون بالعلمات أنزي شرفانا يكلي بانكتات إنمانيا نزل حاويرنا كرينا سكعبيري فزامن ختكتا تلو بآخرتي عدم نشانا لي حدش تزخونكم سبسكرايب نبارا زخونكم كعا لايك شر بمقوار نخطا براتاتعني بزحتنا يلاو لايك شر نتقور لي كابل بنا مسكنكو إياه سناي زاني حيث سناي مكتتال كبرات حواتي انكو عدما نبعل حواريا بسلام بصحكم بعالو ناي سلام ناي فقرني حدنتكو خنا لنا تمنخو بسدز لهم كبرات حواتي كعني بمنفاس دس يلكم حليفكم ما تخونو تسفاي كبر بفلاي دما دقي مدام حواتي مالتيو ياو نحنا اينا نحزن دا مدام سلا سرحنا وركو يفلط ايا دقك نوز اين خالن بفلاي كونترات نسرحنا ياو نجدي نزمز جزي عدنا خيلنا خمس غيرنا خنا وعلينا إلنا بتسفى بتمنيتنا درسي لنا نحلفه ما بتسفى درسي لكن بمنفس حليفكم ناخذ كنا تسفى يقبر يا كالي عد زي لكم ما أوروبا ديو أو زحش بوت هذا لكم مس ما حزتكم مس بيت سوكم سلة الراحة ولا دحانيو دك مدام كمان ميدي ما سدتكم حتيرو ولا خاتكم سدتكم حتيرو بسلام نا عدخم يولسكم عد خاطعم إن كرات حاتي برخ أو رأمتنا تمنى خويا مباركس نبذا بيدك نحلف كلنا لو ما عند على تاو شرفي جولاي 10 تغلتوي كعا حملة حمشتي يخون زلو بمجمرة نريون ناي أمريكا دولار يتخون ناي أمريكا دولار بناي إثيوبيا بلاك ماركت في كعا بحوالة 180 كلتا نتوي 56 سنتيم كشرف كيلو 100 دولار 10 شومن تشحن كلتا 156 قرشن يمتزلو مالتيون دولار بناي وقاقن بانكي 159 نتوي 6 سنتيم كشرف كيلو 100 دولار 15 سنة تشرفه وعيلة دولار بناي إثيوبيا نقد بانكي 156 نت 0 سنتيم كشرف كيلو 100 دولار 15 كلتنيو كشرف وعيل زلا دولار بناي قل بيرو وديس هوا زركا 195 نت 0 سنتيم كشرف كيلو 100 دولار 14 يمتزلو مالتيو قصيلنا نريو يورو يكون يورو بناي إثيوبيا بلاك ماركت هي كعا بحاولا بخلتا 109 ندوي 10 سنتيم كشرف كيلو 100 يورو 20 10 شومنت قرشن يمتزلو قصيلنا نريو ناي سويسرلاند فرانك ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت هي كعا بحاولا بخلتا 125 ندوي 95 سنتيم دول ساعن 5 كشرف كيلو 100 ناي سويس فرانك 25 قرشن يمزألو بمقصال نريو ناي كندا دولار ناي كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت هي كعا بحوالا ب128.5 سنتيم دول يقرتا 128.5 سنتيم كشرف كيلو 100 دولار 12,865 قرشن يمزألو قصيلنا نريو ناي انجليز باوند سيرلينج يكون ناي انجليز باوند سيرلينج بناي جل بيرو دي سابا زركب 328.36 سنتيم كشرف كيلو 100 باوند سيرلينج ب 22,836 يمزألو باوند بناي إثيوبيا نقد بانكي 202.46 سنتيم كشرف كيلو 100 باوند ب 22,246 يمزألو باوند بناي وقاقن بانكي 210 سنتيم كشرف كيلو 100 باوند 21,746 يمزألو باوند بناي إثيوبيا بلاك ماركت في كعا بحوالا 341 10 سنتيم كشرف كيلو 100 باوند 24,110
እናተሸረፈ ውዒል ዘሎ እስካብ ሕዚ ክንሪኦ ፀንሕና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀጥልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ክኸውን ቅድሚ ናብ ናይ ዓረብ ሃገር ምስጋርና ግን ላይክ ዘይገበርኩም ላይክ ኮሜንት ዘይፀሓፍኩም ኮሜንት ሼር ዘይገበርኩም ሼር ሰብስክራይብ ግበሩ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ። ካብ ናይ ዓረብ ሃገር ኣዲምና ንሪኦ እታ ብዓለምና ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሸርፍ ናይ ኩዌት ዲናር ክኸውን ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ ብ592.96 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 59,276 ቅርሽን ይመጸሎ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኦሮሚያ ባንኪ ብ521.95 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 52,195 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ ብ49.90 ሳንቲም ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም ብ49,070 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኣዋሽ ባንኪ ብ44.12 ሳንቲም ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም ብ44,012 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ ብ42.49 ሳንቲም ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም ብ42,049 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ግሊ ቢሮ አዲስ አበባ ዝርከብ ብ47.11 ሳንቲም ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 47,011 ቅርሽን ይመጸሎ። ቀፂልና ንሪኦ ናይ ስዑድ ዓረብ ሪያል ክኸውን ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ ብ48.65 ሳንቲም ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል ብ48,065 ቅርሽን ይመጸሎ። ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ኣዋሽ ባንኪ ብ43.22 ሳንቲም ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል ብ43,022 ቅርሽን ይመጸሎ። ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ ብ41.55 ሳንቲም ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል ብ41,055 ቅርሽን ይመጸሎ። ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ግሊ ቢሮ አዲስ አበባ ዝርከብ ብ45.68 ሳንቲም ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል ብ45,068 ቅርሽን ይመጸሎ። እንግዲህ ክብራት ኣሕዋተይ ንስኹም ከ ብክንደይ ተሽርፍዎ ኣለኹም ኣብ ኮሜንት ጻሓፉለይ ንስኻትኩም ሓበሬታ ተወሃቡ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ። እና ደግሞ ዝኾነ ይኹን ዓይነት ኮሜንት ናይ ልቢ ቅርጺ ይኹን ኣበባ ይኹን ኣቅምጡለይ ኣብ ኮሜንት ብቻ ኮሜንት ጻሓፉ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ክኸውን ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ ብ484.08 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 48,408 ይመጸሎ። ቀፂልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ክኸውን ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ ብ484.12 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል ብ48,412 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ክኸውን ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 257.45 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር ብ25,745 ይመጸሎ። ቀፂልና ንሪኦ ናይ እስራኤል ሽቅል ክኸውን ናይ እስራኤል ሽቅል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 61.60 ሳንቲም ክሽረፍ ከሎ ሽሕ ናይ እስራኤል ሽቅል ብ61,060 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ሎማዓንቲ ዕለታዊ ሸርፊ ሓምለ 5 ወይ ከዓ ጁላይ 12 ከምዚ ይመስል ነይሩ። ያው ኩሉ ግዜ ክንዕዘቦ ከለና ግን ብኣውደ ዓመት ንእሽተን ይቐንስ ይመስለንና። እስኪ ንስኹም ከ ብትክክል ክንደይ ሓዊልኩም ብበዝሒ ብችርቻሮ ስለዝፈላለ ክንደዚ ብክንደዚ ኣብዚ ቦታ ሓዊልና ኢልኩም ኣብ ኮሜንት ጻሓፉልና ኢኹም እና ክብራት ኣሕዋተይ ብጣዕሚ ኢና ንፈትወኩም እናኽብረኩምን ብሩኽ ኣውደ ዓመት ሰናዩ ባይ ባይ።
تركتان بيزاد مسعود حي أما برهاني وعد أدوناي عيسقو من يو إقري بزيب أخي عيستنفسم بزين وحفناتكي عيسقو من يو إقري بزيب أخي عيستنفسم